آی یانیمدا دوران قارداشلار، من بو دئپوتات مستاندیر، مستان پیشیکدیر، کیمدیر، اوندان سوروشماق ایسته‌ییرم کی، کیمسن کی سن، سن آذربایجان خالقینی تحقیر ائله‌یه‌سن؟ آی شرفسیز، اوتورموسان اورادا، اگر سن آذربایجان خالقینین بیر یئرده یاشاماغینی ایسته‌ییرسنسه، فیکیرلشه بیلمیرسن کی، یا، بو آذربایجان خالقی اوچون بیر امکان یاراتماق لازیمدیر. آذربایجان جاوانلاری اوچون شرایط یاراتماق لازیمدیر. ایش یئری دوزلتمک لازیمدیر کی، اوتورسونلار وطنلرینده ایشله‌سینلر. آزدان آز، چوخدان چوخ وئریب، بالاسین چؤرک وئریب، بالاسینی دولاندیرسینلار. اونو فیکیرلشیرسن سن؟ آذربایجاندا نه قدر ایشسیز وار؟ سن اونو فیکیرلشیرسن؟ آذربایجانین یاریسی چؤللرده‌دیر، روسیادادیر. چؤرک پولو قازانیر. من گلمیشم آذربایجانا، بیر ایل ایشله‌میشم آذربایجاندا، الکتروسوارشیک ایشله‌میشم. 150 مانات پولا. 150 مانات پوللا من آلتی باش عائله‌نی دولاندیرا بیلردیم. آنجاق سیز دئپوتاتلار اوتورموسونوز اورادا. ایلده دؤرد دفعه مسئله قالدیریرسینیز کی، بیزیم معاشیمیز آزدیر، معاشیمیزی قالدیرین. بیزیم حاققیمیزدا، بیز فعله صینفینین حاققیندا فیکیرلشن یوخدور، سیزین واختینیز یوخدور اونا. آنجاق گئجه یاتیرسینیز، یاتدیغینیز یئرده فیکیرلشیرسینیز کی، دوروم گئدیم صاباح اورادا نه جور حال اولو چیخیش ائله‌ییم کی، خالقین خوشونا گلسین. سنین چیخیشین خالقین خوشونا گلمیر. سن اونو یاخشی بیل کی، سن خالقین غضبینه توش اولموسان. سنین یئرینه من اولسایدیم، آسیب اؤزومو اؤلدورردیم. بیر ده بو خالقین اوزونه باخمازدیم. مستان پیشیک. دوز دئییرسن، عمی. نه آدلا، نه کیشیلیکله سن بو سؤزو دئییرسن جماعتا؟ کیم سنه اختیار وئریب آخی؟ نه اوچون سنین یانیندا اوتوران دئپوتاتلار سندن سوروشمورلار کی، سن نییه بو سؤزو دئدین؟ نییه؟ خالقی تحقیر ائله‌مه‌یه سنه کیم اختیار وئریب؟ بسدیر. بسدیر، اوژه بئزدیرمیسینیز جماعتی. جماعتی بئزدیرمیسینیز. اونا گؤره ده خالق قاچیب گئدیب. من آذربایجاندا 150 ماناتلا دولانا بیلمیرم، اونا گؤره من گلمیشم. 700 روبل من بورادان پول آلیب گؤندریرم آذربایجانا. ائلنچیک ده منله بورادا اوتوران اوغلانلار. آذربایجان خالقینین یاریسینی بیز روسیانین پولو ایله دولاندیریریق. سن نئینه‌میسن بس؟ سن نئینه‌میسن؟ من اؤزومدن باشقا آلتی نفر، بئش نفر آدام دولاندیریرام اورادا. بورادان گئدن پوللاری سنین کیمی چاققاللار یئییر ده گئنه. سن کیمی دولاندیرمیسان اورادا؟ آنجاق فیکیرلشیرسینیز، نئجه گازین قیمتینی قالدیراق، نئجه چؤره‌یین قیمتینی قالدیراق، نئجه ایشیغین